السلام علیکم ویورز، خواجہ صاحب شارٹ کھیڑ دے پین سہیں، یہ بلو دی شارٹ ہے تے بس مس تھی گئی ہے تے واری آ گئی ہے ہن ببو برا اے ہن ببو برا دا ہاتھ نہیں آندا پنگے نال شارٹ کھیڑ دے پین اے چیک کرو جی ہوز پاکستان او بیڈ لک یار مس تھی گئی ہے کوئی گال نہیں کوئی گال نہیں نیکسٹ ٹائم اے ہن خواجہ صاحب دی شاٹ ہے او خواجہ صاحب فول دیندے دیندے بچ گئے نے آو جی ببو دی شاٹ وال دوبارہ آ گئی ہے شاٹ چیک کرو سائیں سویر تے شو تے لگے پے انہاں کولو بلو نہیں پئی ویندی اے سائیں ساڈے کولو اے ٹائم بھٹا صاحب وی آ بیٹھن اچھا نا بیا سائیں بھٹا صاحب کیا حال ہن تواڈے ٹھیک ہو طبیعت صحت فٹ اے نال حاجی مدنی سومرو صاحب اصیل ٹوکرا ہاؤس دے اونر او مائی گاڈ کیا حال ہے جناب طبیعت سب کی ٹھیک ہے خیر خیریت ہے ہاں جی ہاں جی بالکل جی بالکل ہاں عبدالستار اور عبدالستار ہاں جی صاحب یہ بابو راؤ کا سٹائل ہے تو لے اے نال پیچھے سے فوٹو بھی لگے کھڑے سارے سے عدنان شیر خان سنوکر کلب اے سارے دیکھو سے اے سارے سارے کلب دے پلیئر ہیں جڑے کو جائے کھڑے ہیں کچھ چلے گئے ہیں اے لگی کھڑی ہے علی حسن اے علی حسن کھڑے اے سہی خواجہ شر جی اے سہی خواجہ شر جی لیکن پہ فوٹو بھی لگے کھڑے کلب تے موجود بھی ہیں پلیئر ساڈے اور اے ٹائم ہونا اے دوبارہ گیم بھائی نویں لگدی پئی اے کون جیتے سہی اے خواجہ شر جی صاحب سہی گیم ون تھے کو جرا صبر کو لیکن گیم ونر ہیں اے ہن دوبارہ بھائی گیم لگدی پئی اے آو جی تو کو بھائی آخری بلیک چیک کرو میتھی گئی ہتھو پاکٹ سینا بھی آئی نہیں بچ گئے بچ گئے بھائی بچ گئے پاکٹ سینا بھی آئی بچ گئے اے سہی مانی لگا دی شاٹ ہے او سوری او ہو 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 بیڈ لک بیڈ لک بیڈ لک بھائی پیس نہیں گئی لیکن ہن بن گئی ہے آلو پران اتھو کے بالکل نہ چھڑے دی ایک منٹ بھائی آلو پران ایک منٹ چل بھائی ویری گڈ شاٹ بھائی ویری گڈ شاٹ ویری گڈ شاٹ اے دے دے پے سائیں آلو پران نے سارے دی پنگی